Good afternoon, everyone. I'm Dr. Sarah Mustafa from DentistChannel.Online. Welcome to today's webinar about indirect veneers from A to Z. While we are waiting for the participants to start this or to join the session, I will introduce you to our company. DentistChannel.Online is a digital dental media company. It is your marketing solution for dental events, product launches, workshops, and courses. We also provide a collection of scientific articles and blogs about different topics in dentistry. We work hard to be your first-hand information on the technological advancements in the dental field. Now it's time to start the session about indirect veneers from A to Z. If you have any question about this topic, please feel free to ask it in the question and answer box, and we will answer each and every question at the end of the session. I will start by introducing today's session speaker, Dr. Wael Hayyan. Dr. Wael graduated from Ain Shams University Faculty of Dentistry. He is a cosmetic dentist in practice, member of the Royal College of Surgeons, and ADA diplomat in advanced cosmetics. Welcome, Dr. Wael. It's our pleasure to have you with us. Thank you, Dr. Sarah. Welcome, doctor. You can start your share screen. صوت تمام. تمام. اوكي. Just a second, بس خليني أعمل شير سكرين. Sorry. No problem. سوري دكتور سارة، كيف فيني أعمل شير سكرين؟ مثل ما عملت قبل شوية دكتور، إذا عندك فاتح المحاضرة حضرتك على اللابتوب. فاتحها تمام. اوكي، في كبسة شير سكرين تحت بالأخضر، شفتها؟ بس تمام. تفتح. اوكي، كبس على تمام، بيطلع عندك شكل المحاضرة، مفروض بواحد من الاوبشن. هي كانت موجودة وهلأ مو موجودة. طيب دكتور اوكي، افتح المحاضرة. هلا نحن شايفين دانتست شانل اونلاين. المحاضرة هلا موجودة عندك على الديسكتوب؟ موجودة. ايه اوكي، افتحها. اوكي هلا تمام. اوكي، مشي الحال. سوري everybody. No problem دكتور، ما بيأثر. تمام. هلا شير سكرين، شو عندك؟ نوتس تبعك دكتور. هلا البرزنتيشن. انا اسف جدا. ما في مشكله.
Today, I am going to talk to you about dental veneers. Regarding proper diagnosis and case selection and different preparation technique. And impression, temporalization, and finally, cementation. As we all know, the key of successful treatment is the proper diagnosis and case selection. عم ننزل لتحت عشان تكونوا بالصورة. تمام. Through which we obtain the optimum result to satisfy our patient. When planning treatment with veneer, they are something we go to do before starting tooth preparation. ألا وهو الموك أب. هيك تمام. To ensure that veneer is treatment of choice in this case, this is called a mock-up. A mock-up is simply fabricated by using wax up. On the study cast, burning from the impression taken in the first visit to mimic the final result. Then an index of the mock-up is produced, which the filled with temporary material are placed again on the teeth until it sits and observe it. If 90% of the teeth is outside the mock-up, it's contraindication for veneer or crown. If you see 60% also is contraindication for veneer. But choice of treatment in this case is a crown. Well, 40% or less is indication for veneer. Another advantage of the mock-up is that it's helped to patient to visualize the end of result. The next step, preparation. And the second visit, we begin preparation phase, a treatment in which of the facial surface proposed first, and the impression, and the important thing is considered during this is location of gingival margin, which normally best placed equigingival, but justified to go subgingivally in case of cervical caries or high lip line. After preparation of facial surface, we move on to proximal surface. And let me tell you the opening to contact area, never to contact area, and not accept to contact area preparation unless there is proximal caries or the already open to be closed. The following step is sticky, which incisal preparation. There are three types of incisal preparation, and each has one indication. The most commonly used three type of preparation.
تمام. طبعا الفيشل بريبريشن بيكون على تو ستيب، فيرست بلين وتو بلين. مثل ما قلنا 3 تايب فور انسايزال بريبريشن، فيدر ايدج او تايب 1، بوت جوينت، وانسايزال رابر ارم. خليني اورجيكم. The most commonly used is the bot joint design, where 2 mm reduction of incisal edge is done without extendly palatally. اورجيكم اياه البوت جوينت. ما عم لاقي. طيب تمام. هذا الباد جوينت. Without extend palatally. Another design of feather edge, which is used in case of high incisal thickness, or when the canines and the premolar that require aesthetic lengthening. The last design is wrap around design, in which extend lingually is indication are opposite to this, the feather edge design. And it's more commonly used in mandibular incisor. When done the preparation finishing of the surface is advised. The next step is taking impression, which is the cervical, which is the critical phase for the success of prosthesis. The impression is taking usually additional silicone. After proper tissue retraction to allow the technician to properly place of the restoration margin to avoid ill or related to it. There are two techniques for impression taking. The first one being one-step impression technique, which means that the body and then light are placed together and impression taking once. another one is the two-step impression technique. Well, impression is taking twice. The first time with the body consistency. Then once it's set, take outside the mouth and lines and light consistency is added, after which the impression is taking again. Of course, the patient can't leave the clinic with his teeth prepared and not covered. عشان هيك احنا بنعمل التمبرلايزيشن. هلا حقلكم كيف نحن بنعمل التمبرلايزيشن وليش بنعمل التمبرلايزيشن. بس خليني انزل لتحت. بروفيجنال ريستوريشن. This step is provisional restoration phase. It serves multiple purposes, such as protecting the prepared surface from oral environment, minimize sensitivity to the patient, allowing operator to elevate the preparation, in addition to allow the patient to get use his new look. It's fabricated using the index provisionally obtained from the mock-up, which is filled with temporary material and seated intraorally on the prepared teeth. Once set, the provisional restoration is inspected and any excess is removed to avoid tissue inflammation. Then it's looted on the teeth. Spot etching technique
احنا اللي بنستخدمه هذا السبوت اتشنج تكنيك عشان نلزق فيه التمبراري ماتيريال. طبعا السبوت اتشنج تكنيك is recommended to use when cementation of the temporary restoration with the resin cement for better durability, او ممكن تستخدم الايجينول فري سيمنت. طبعا بيمشي المريض بعدين بيجي عشان نعمل خطوه التراي ان اللي هي مهمه جدا عشان الريزلت. When the veneer are received from dental lab, it's not advisable to skip this trying phase and cement them finally in the tooth. The importance of trying phase is not only limited the patient regarding of opium about the shape and shade and confirm with a new restoration, but also the operator allowed to get or elevate your work even more. Trying phase is used to determine the proper shade on the final resin cement used. طبعا خطة التراين مهمة جدا عشان انت تقيم شغلك والمريض يشوف لو في عنده اي مشاكل يعدلها بالشيب او بالشيب، ولو مرتاح معهم وتشوف في البايت قبل ما تعمل خطوة السيمنتيشن. When all of the previous phase been properly. The cementation, the phase including properly to the veneer and the teeth structure. Veneer are cemented under complete isolation. طبعا الخيار لك، اما تستخدم الكوتر رول ايزوليشن اور الرابر دام according to personal preference. طبعا والعوامل المحيطه بالكيس. You then start prepare your teeth by etching the teeth surface using 37% phosphoric acid, which is then rinse and dry. بنفس الوقت بتعمل surface treatment للفينير عن طريق الهيدروفلوريك أسيد لمدة 20 سكند. بعدين بتحط سايلين كابلينج ايجنت لمدة 1 مينت على السطح الفينير. بعدين تحط البوندينج ايجنت. طبعا في نقطة مهمة في البوندينج ايجنت. The bonding agent is applied on the teeth and the cure while internal surface of the veneer is treated with saline. The bonding rings pressed on the teeth surface طبعا وانت بتلزق بتعمل شيء اسمه tack cure، وانت بتعمل light cure لمدة 2 seconds عشان تقدر تعمل remove the excess frozen cement بالدنت تلفلوس من البروكسيمالي وباي هاند انسترومنت عن في الليبيال سيرفيس. في شغله مهمه بس نسيت اقولها بالريزن سيمنت، هو انت كيف تختار الريزن سيمنت اكوردنج تو شو. أعتذر منكم على عدم الجودة. قبل ما تلزق لازم تختار نوع السمنت، بمعنى لما تشوف السن بعد ما تعمله بريباريشن وتشوف الألوان هاي عندك، فأنت بتختار نوع السمنت. هل السمنت هيكون أوبيك أو ترانسلوسنت according to teeth after preparation. في عنا شيد جايد انت بتجيبه معك. الشيد جايد هذا مخصص للاسنان ما بعد التحضير، فانت بتشوف لون الاسنان. وفي تطبيق انا هبعته للدكتوره ساره
تبعت لكم إياه. هذا التطبيق بيورجيك كيف تختار لون الفينير وكيف تختار نوع السمنت according to teeth after preparation وتشوف الفاينل ريزولت. بمعنى لو السن كان لونه جراي او عنده نيكروتيك بالب بحيث انه السن غامق فانت ما فيك تختار لون ترانسليوسنت لانه بعد فتره 2 مانث حتلاقي الشيد تبع الفينير تغير صار غامق. فانت لازم تختار هون الريزن سيمنت يكون اوبيك. طبعا هاي كلها كانت مقدمة، انا اختصر لكم من البداية. مثل ما قلنا لما يجي المريض اول مرة لعندك على عيادة الاسنان اول شيء بتاخذ له اياه الموكب. الموكب هذا بيساعدك انك انت تتوقع النتيجة بعدين وبيساعدك انك تعرف هل هذا السن حنعمل له كراون او انديكيتد انه نعمل له فينير او لا بينفع لا كراون ولا فينير. لانك انت لما شفت الموكب الموكب بيعرفك انك حتحضر قديش من السن. بمعنى مثل ما قلنا لو انت عملت الموكب ولقيت السن برا الموكب بنسبه 90% فبالتالي انت لو عملت بريباريشن وتوكلت على الله وعملت بريباريشن السن كله حيضيع. فبالتالي لا انديكيشن لا للكراون ولا انك تعمل فيه فينيرز. والموكب بيخلي المريض ايضا خطوه هي كثير مهمه لانه في الدول برا ممكن يحاسب المريض يحاسب الدكتور. بمعنى انه الدكتور وعدني بشيء بعد ما لزق لي الاسنان شيء، فبالتالي الموكب هو ما هو الا صوره للفاينل ريزلت. فبالتالي الدكتور انا سوري عم اقلب هون. فبالتالي الدكتور بعد ما يحضر الاسنان او قبل ما يحضر الاسنان بياخذ امبريشن للمريض وبيبعتها للمعمل وبيقول له اعمل لي موكب. بيتفق مع المعمل انه يكون كيف شكل الموكب عن طريق الريد بروبوشن. يعني الدكتور بيقول للمعمل انا بدي الطول كذا وفي معادله كمان المفروض نحن نكون عارفينها بالسمايل اناليسيس اللي هي الريد بروبوشن على 70%. بمعنى انه طول الانسايز المفروض يكون 80 ل 70 من عرضه ويكون اللاترال شورت ب 1 ملي ويكون باين من اللاترال لما تطلع على الاسنان المريض يكون باين منها 60% من اللي باين بالكناين. كل ما جو بستيريوري كل ما النسبه بتقل. طبعا هاي معلومه حتكون محاضره لوحدها السمايل اناليسيس. طيب بعد ما عملنا الموك اب بنبعته لعياده الدنتال لاب وبيجي فهون بنبدا نعمل بنحط الموك اب ولازم تبرد الاسنان على الموك اب. فبتحط الموك اب على سطح الاسنان بتلزقها بتحطه على الاسنان بعدين بتجيب التريبل ويل. هاي صورته التريبل ويل وبتعمل بريبريشن على الموك اب بتو بلين. فيرست بلين بعدين بتميل 45 ديجري وبتعمل السكند بلين. بعدين بتجيب قلم رصاص مثل ما شايفين بالصوره هون هي الفيرست بلين والسكند بلين وبتجيب قلم رصاص وبتعلم مكان الجروف اللي انت عملتها بالتريبل وي. بعدين بتجيب البلو ستون اندر كولنت محترم عشان ما تعمل اي اريتيشن للبلب تيشو وبتعمل البريبريشن تبعك حيكون طبعا على الموكب. هتعمله على فيرست بلين وسكند بلين بالبلو ستون. خليني اورجيكم بس القلم الرصاص كيف بنعمله. ما موجود. طيب حضرنا الاسنان لنفرض من الفور للفور حسب ابتسامه المريض. طبعا انت بتحضر من الفور للفور او من الفايف للفايف حسب ابتسامه المريض يعني شو اللي باين منها. بتقول له يبتسم بتشوف انت شو اللي باين من الاسنان. طبعا هي بتكون السمايل اللي المفروض انت تحضرها. بعد ذلك طبعا احنا بنحضر الاسنان على في البلو ستون. طبعا والبلو ستون هاد ميزته انك انت بعد ما عملت استخدمت التريبل ويل لا حتقطع زياده ولا حتقطع اقل. تحضر الليبيال سيرفيس اول شيء بعدين تستخدم بتشوف بقى
هل في عنده سيرفايكال كيرس فانت ممكن تكستند سب جنجيفالي او وقف ايكو جنجيفالي لو الامور تمام. بعدين بننتقل على خطوه البروكسيمال ريدكشن. فانت هون خطوه البروكسيمال ريدكشن انا قلت فيها مهم معلومه مهمه انك انت ما لازم تفتح الكونتاكت، تفتح الكونتاكت بحاله واحده. لو في عامل المريض لو في عنده بروكسيمال كيرس او كان عنده بروكسيمال كيرس وعامل حشو، لانه المفروض الفينير نيفر سمنت على على التيث وفي حشو، يعني المفروض المارجن تبع الفينير يكون على ساوند توث ستراكشر. او كان في حاله اخرى اللي هو انه المريض اكتشوالي عنده سبيسنج بين بتوين ذا تيث، فبالتالي انت هون تفتح البروكسيمال كيرس. طبعا هي طريقه التحضير بتكون لازم تتاكد انه يكون كل الانجل راوند وتعمل سموثنينج بعد ما تخلص من خطوه البريبريشن. بعد ذلك بتنتقل للانسايدال ايدج. طبعا الموست كومن اللي نزل قلنا عليه اللي هو الباد جوينت، انك تنزل 2 ملي من الاسنان. اما الفيدر ايدج هي بتستخدمها في حاله انك انت ما حتطول الاسنان، يعني انت نفس طول السن حتستخدمه، فانت ما بتقرب ابدا على الانسايزر، ما بتعمل فيه بريبريشن ابدا. والرابر راوند غالبا بنستخدمها في حاله الكناين والبريمولر عشان ما نخلي فيه كونتاكت ما بين بتكون طبعا حسب الكونتاكت تبع المريض، عشان ما نخلي فيه كونتاكت لما تكون انت عامل باد جوينت على الكناين او البريمولر، فبالتالي الكونتاكت حيكون على المارجن ما بين السن توث ستراكشر والفينير. عشان نمنع هذا الشيء بنعمل راب اراوند. طبعا الراب اراوند والباد جوينت كلهم نحن بنقصر فيهم الانسايزل للانتيريور تيث، اما الفيذر ايدج ما بنقرب على الاسنان ابدا. هذا الفيذر ايدج. طبعا بعد ما نخلص حنفوت على خطوه البريبريشن، على خطوه الامبريشن. والامبريشن عندنا تو تكنيك، اما الوان ستيب او التو ستيب. انا بفضل التو ستيب لانه بتكون المشاكل قليله فيه جدا، وهي انك انت بتعمل تستخدم البطي. بس قبل ما تستخدم البطي بتكون انت مختار ريتراكشن كور سايز حسب الجنجيفا تبع المريض، وحسب انت اكستند سب جنجيفالي او اكوا جنجيفالي، وبتدخل التراكشن كور بتتركه لمده 4 اور 5 مينيت. بعدين بتاخذ بالبطي الفيرست امبريشن وبتطلع، بعدين بتطلع التراكشن كور. وانت عم تطلع التراكشن كور حاول تكون بالجن عم تحقن لايت وانت عم تطلع التراكشن كور بالسلكس. بعد ما تخلص هذا الموضوع بتستخدم بتحط كمان لايت على الامبريشن من برا وبتاخذ امبريشن. وطبعا السيتنج تبع الامبريشن مو لما ينشف، كل امبريشن لازم تقرا معلومه مهمه فيه، كل انواع له تايم معين، يعني مو مجرد انه نشف فانت تطلعه، هي ممكن يصير في تير بالامبريشن ويتقطع فيترك وراه اشياء والمعمل يعمل لك فينش لاين وهمي. فكل امبريشن، كل نوع امبريشن له في نورمال سيت، في الفاست سيت. طبعا لازم تقرا المعلومه انه هذا السيتنج تايم تبعه 2 مينيت 3 مينيت، مو مجرد انك تلمس عليه وتشوفه نشف فانت تقوم مطالع. وانا سوري عم بتكلم بالعربي لانه هيك بشرح اريح. طبعا انتم اكتشفتوا هذا الشيء. دكتوره ساره عم تضحك انا شايفك. لا واقف يضحك بقى. بعد ما نخلص الامبريشن بنحكي على الوان ستيب. الوان ستيب هو انك انت تاخذ اللايت والبطي في وان ستيب. طبعا هذا يعني لازم تكون في سرعه وفي اسيستنت معك يساعدك، لانه محتاج انك تكون سريع جدا. وغير انك تكون سريع جدا لازم تكون تعمله صح. بتحقن اللايت على البطي فوقي وبتاخده. طبعا بعد ما تكون انك انت عامل الريتراكشن للجنجيفا وشايل الريتراكشن، انا بفضل انك تكون شايله قبل ما تاخذ الفيرست او تاخذ الامبريشن بالوان ستيب تكنيك. بعد ما تاخذ الامبريشن تبعته للمعمل. طبعا لازم تاخذ بايت، مهم جدا انك تاخذ بايت عشان المعمل ما يعني
عشان يعرف يعمل بروبر ديزاين للانتيرير تيث مع الابوزين. بعدين في ناس كتير بتتغاضى عن نظره عن موضوع التراين. التراين مهم جدا يا جماعه. التراين انت بتعرف اخطائك وبتعرف او ما بتتفاجئ بالمارجن اوبن او لا. فبالتالي خطوه التراين بنجيبها مو بس عشان يعني بغض النظر عن الشيب لانه ما حتكون نفس الشيب والشيب تبع الفاينل، بس حت يعني انت بركز فيها على السيرف على المارجن، ركز فيها بس على المارجن والكونتاكت ما بين الاسنان وعلى السيتد. ونفس الوقت كمان خلي المريض يشوف التراين تبعه بعد ما تفهمه انه انه هذا مو نفس الشيب والشيب تبع الفاينل. هو ممكن يكون نفس الشيب بس مو نفس الشيب. فبالمريض بيعض وبتشوف لو في مكان محتاج تشيل منه، مكان محتاج تعدله، المريض طلب تفاصيل اكثر. فكل هاي الامور بتقلل من انه ريسك انه المريض يوجع لك راسك بعد ما تخلص. طبعا بعد ما تخلص من خطوه التراين وكل شيء تمام تبعته للمعمل وتقول له ابدا شغل. انت كل هذا لحد الان ما بدات شغل، بعد طبعا ما تختار الشيد مع المريض، تختار الشيد وتورجيه شيد. يفضل انك تورجيه 3 شيد بس، يعني انت بتسال السؤال انت حاب نعمل لك اسنانك تكون فاتحه ولا وسط بان طبيعيه. فبالتالي من كل واحد تختار 3 شيد وتورجيه اياهم، لانك اذا ورجيته شيد الاسنان كلهم ما حتخلص. يعني خلي الاسيستنت تسكر العياده لانه المريض حيتوه منك. فورجيه 3 بس اكوردنج تو الكاتيجوري اللي هو بده اياها. أنا آسف إني مو ماشي مع ال أو إنك ما تستخدم إتشنج أبداً ولا تستخدم أي ريزن سيمنت ولا تستخدم سيمنت أصلاً. سبوت اتشنج تكنيك هو انك انت بتحط تمام هو انك بتعمل اتشنج لاول سن واخر سن. اوعى تعمل المنظر هذا انك تعمل اتشنج لكل سن. وركز معلومه مهمه جدا جدا، هو انك انت بعد ما شلت او عملت حضرت الاسنان عملت بريبريشن للاسنان ما تعمل اتشنج لسن ما ضل فيه انامل، لا بخطوه التمبرري لما تلزق تمبرري ولا بخطوه الفاينل سيمنتيشن. لا تعمل اتشنج لسن انت شلت كل الانامل منه، لان الاتشنج على الدنتين مو احسن شيء، بيعمل حساسيه للاسنان بعد ذلك. طيب شو العمل؟ العمل انك تختار اليونيفرس بوند اللي هو اصلا فيه سيلف اتشنج، سيلف اتشنج بنسبه قليله وفيه بوند بنفس الوقت. طبعا انا كنت بعمل سبوت اتشنج تكنيك اللي هو بحط اتشنج على سبوت اتشنج على البريمولر والكناين والبريمولر والكناين، ما بعمل على الانتيريور والانسايزل. بعدين بحط بوند وبعمل كلورينج وبحط التمبرري. طبعا يفضل انك في خطوه الاندكس اللي حتحط فيه التمبرري تكون عامل تعمل له تريمينج، اللي هو انك انت داخل ما بين الانترا دنتال وشايل كل الاكسس. هي الخطوه حتساعدك جدا في ريموف الاكسس اوف تمبري بعد ما يحصل له سيت. طيب جميل، وصلنا لخطوه انك انت حطيت له التمبري بعته عدلت على التراين وبعته للمعمل والمعمل تمام اعطيته اللون اجاك السيمنتيشن. خطوه السيمنتيشن هي 70% من الفينير، يعني هي اصعب شيء. خليني بس انزلكم على خطوه السيمنتيشن. تمام، فاحنا تكلمنا عن خطوه السيمنتيشن كيف تختار الريزن سيمنت. مثل ما قلت لكم الريزن سيمنت اختياره ما بيكون عشوائي، يعني عندك ريزن سيمنت ترانسليوسنت وفي انواع وفي ماركتنج كثير، وفي عندك اللي بيكون اوبيك. تختار اوبيك اور ترانسليوسنت اكوردنج لشو؟ للسن افتر بريبريشن. بمعنى شفت لون السن وفي اصلا شيب جايد مخصص عشان تختار ريزن سيمنت. فبالتالي السن لو كان بعد ما شلت بعد ما حضرته كان
جراي اور اوبيك، فبالتالي انت بدك تختار ريزن سيمنت يعمل ماسك للفينير، بحيث انك انت لما تلزق الفينير مو بعد فتره يبان الشادو تبع التوس ستراكشر اللي هو بالاصل جراي روبيك. في شيء انا نسيت لكم اياه، اللي هو انت كيف تختار انك تعمل للسن تحضروا كراون او انك تعملوا فينير. في عاملين او ثلاثه مهمين. اول عامل السن، كم فيه توس ستراكشر حنلزق عليه الفينير، بمعنى لو 60 او 70% من السن فيه حشوات، فبالتالي هذا انديكيتد انه نعمل كراون حشوات، عامل حشوات المريض او كيرس وحشيته عملت له كومبوزيت. الموضوع الثاني قديش فيه انامل، يعني لو السن كان روتيت فبالتالي انت لما حتشيله هتعمل بريبريشن للسن، فانت حتشيل كتير عشان تدخل السن في الالاينمنت تبع الاسنان، فبالتالي انت شلت كتير انامل، هذا السن ما عاد ينفع يتعمل له فينير لانه هيفك بعد فتره طبعا، فبالتالي افضل انك تعمل له كراون. تمام. خطوه السمنتيشن، ان خطوه السمنتيشن مهمه جدا، الايزوليشن كتير مهم، بتعمل رابر دام او تستخدم فلوس عشان تربط الرابر دام، او انك بتستخدم كوتر رول طبعا مثل ما قلت لكم اكوردنج تو اللي انت بتحبه وبتفضله، انا بفضل طبعا الرابر دام. يفضل انك في خطوه السمنتيشن تحط ريتراكشن كور، حتى لو هتستخدم رابر دام او هتستخدم كوتر رول، تحط ريتراكشن كور الاول وتتركه 2 مينت بعدين تشيله وبعدين تبدا تلزق الاسنان. طبعا احنا هنعمل سيرفيس تريتمنت للفينير ونعمل سيرفيس تريتمنت للتوس ستراكشر. يفضل يكون معك اسيستنت ويعمل هو سيرفيس تريتمنت للفينير وانت تكون عم تعمل نفس الوقت اتشنج للاسنان. تعمل اتشنج لمده 20 ثانيه على سطح الاسنان وبعدين بتغسل، بنفس الوقت بيكون الاسيستنت معك عمل اتشنج للفينير لمدة 20 ثانية بالهيدروفلوريك أسيد، بعدين هو بيحط سايلين كابلينج، بعدين بيعمل دراين للإتشنج بعد ما ينشفه، وبيستخدم السايلين كابلينج ايجنت، بتركه لمدة دقيقة، طبعا ما بينغسل هو لحاله بيتبخر، وانت بتكون عم تعمل بوند لسطح الأسنان. في هون تركة مهمة جدا اللي هو انك انت تحط الريزن سيمنت اللي حتلزق فيه على الفينير او انك تحطه على سطح الاسنان. انا بفضل تحطه على سطح الاسنان ويكون بالمنتصف، بحيث انك لما تحط الفينير الاكسس، وتعرف طبعا انت انك انت صح، حيطلع اكسس من كل من البروكسيمال ومن سيرفايكال. اما لو حطيته على سطح الفينير وجيت تلزقه فما حيساعدك انك انت اصلا تنقله الا لو كان معك الفينير ستيك اللي هي بنشيل فيها الفينير. طبعا قبل ما تعمل تاك كيورينج بتجيب اي هاند انسترومنت، انا بفضل اللانسيت، احيانا بستخدم فرشه اللي بنستخدمها في الكومبوزيت، وبنشيل كل الاكسس قبل ما تعمل تاك كيورينج، بنشيله من السيرفايكال وعد ما فيك من البروكسيمال، بعدين تعمل تاك كيورينج وبتدخل الفلوس، ولازم تتاكد الكونتاكت يكون اوبن، بتدخل الفلوس ما بين بتوين ذا تيس عشان تسحب الاكسس ريزن سيمنت. وبعدين بعد ما تخلص وتلزق كل الاسنان بتعمل كيورينج مره ثانيه. طبعا لا، انت عملت كيورينج بعدين بتعمل كيورينج بعدين بتكمل الاسنان، بعد ما تخلص بتجيب جليسرين. طبعا الجليسرين هو اكسجين انهبيشن لاير، لانه اخر لاير من الريزن سيمنت ما بيكون تعملها لايت كيورينج، لانها في صوره هون اوضح الجليسرين، هذا الفينير ستيك هاي صورته. اوكي، الجسرين هذا بتلاقيه باي صيدليه، طبعا بتغرق الاسنان كلها فينير، كلها جلسرين انهبيشن لاير، وبتعمل لايت كيورينج كفاينل لايت كيورينج. بدي احكي هون بس تركتين مهمتين في خطوه السمنتيشن.
هاي هون نحن عم نعمل عم نسحب الاكسس سمنت. طيب بعد ما خلصنا وعملنا سمنتيشن بدنا نتاكد بقى كل الشغل تمام. تمام نيفر انك تستخدم فينيشينج ستون عشان تشيل هاي سبوت من الفينير لو في حال كان الفينير مصنوع من الليثيوم داي سيليكيت او الايماكس. نيفر لانك انت هيك شو بتعمل؟ انت اول شيء بتعمل بتشيل الجليز لاير الموجوده على الايماكس وغير انك انت هيك بتعمل كراك بالفينيشينج ستون. بدك تشيل هاي سبوت بتشيلها بجرين اور بلو ستون. يفضل كمان ممكن تستخدم الريد ستون هاي بتشيل فيها يعني. اوعى انك تستخدم فينيشينج ستون عشان تشيل هاي سبوت. ما بعرف نسيان شيء خليني اتذكر. طيب في خطوة السيرفيس تريتمنت اللي تكلمنا عنها هاي الخطوة مخصصة بس للفينير اللي من الليثيوم دايسيليكيت أو الإيماكس. أما في حالة الزيركونيا لا فهو بيجيك من المعمل معمول له سيرفيس تريتمنت جاهز فما أنك محتاج كل هاي الخطوات. مجرد أنك تعمل إتشنج وبوند وتحط ريزن سيمنت على سطح السنة لأن كلنا بنعرف أنه السيرفيس تبع الزيركونيا ما فيه سيليكا فبالتالي السايلين كابلينج ايجنت هاد والهيدروفلوريك اسيد ما لهم يعني ما هيفيدوا خطوة السيمنتيشن تبع الزيركوني. طيب بنشوف هاي الاسنان شايفين هاي البيشنت عندها كيرس سيرفايكال كيرس على التو انسايزر. في الحالة نحن ما فينا نوقف البريبريشن تبعنا عند اكو جنجيفل فهون بنمتد نحن بنعمل سب جنجيفل بسيط نص ملي او اور ملي اكوردنج تو البيولوجيكال ويدث عندك عشان ما نخلي المارجن تبع الفينير على المارجن على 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 ريستوريشن لازم يكون على ساوند توث ستراكشر. هي خطوه مهمه جدا عشان الديورابيلتي تبع الفينير. دكتور سارة أنا تقريبا خلصت ما بعرف إذا فاتني شيء وإن شاء الله ما يكون فاتني شيء وأنا آسف جدا في بداية المحاضرة يعني كنت شوي متلبك ما في مشكلة دكتور كانت المحاضرة كتير حلوة الله يخليك. مرة عن مرة بتصير البرزنتيشن أحلى مهم واحد يجرب ومرة عن مرة أكيد بيتحسن. شكرا كتير لألك دكتور. هلأ I'll ask your permission to introduce our company to the participants. رح أعمل share the presentation صغيرة ومن بعدها نشوف إذا في أسئلة. تمام ما في أي مشكلة. So this is our organization, Dentist Channel Online, Healthy Smiles, Wealthy Lives. Dentist Channel Online is India's first digital dental media company. We did webinars and workshops with more than 400 national and international speakers. We also did many successful World Implant Expos, more than 700 live dental webinars, and more than 20 online workshops. If you're not a Prime member yet, kindly join our family to get free certificate of participation after every event and get exclusive offers and discounts on our online and on-site paid workshops and courses. And most importantly, Prime members will be awarded with one CPDCE point for each free webinar. To become a Prime member, you can check our website and you can use my code SAR100 in order to benefit from a discount. So you will pay around $9 per year. This is an example of the certificate of participation that you will get. About our upcoming webinars, tonight after around 1 hour, we have a session with Dr. Alessio Zanza from Italy about nitty instrumentation of root canal systems, the endodontic challenge. Tomorrow at 11:30 a.m. Indian Standard Time, we have a session with Dr. Vishal, the eye see what the mind knows, understanding oral precancerous lesions.
Also, tomorrow at 7 p.m. Indian Standard Time, you have a session with Dr. Ankush about pain. Let's crack the enigma. About our online master classes, we have a master class with Dr. Jaina about communication, the key to a successful dental practice, happening on March 26th from 10 a.m. until 1 p.m. Indian Standard Time. About our on-site courses and workshops, we have a workshop with Dr. Salam Harfouch and Dr. Aya Abu Fakhir happening in Sweida, Syria on March 22 and March 23. The certificate will be by Dentist Channel Online with 12 CPD accredited points by State Dental Association, Germany. I request all the participants to kindly save this number and then send a message on WhatsApp with their name so they will be added to our broadcast list and they will receive everything about our upcoming dental webinars and courses. Today's webinar is sponsored by Novamind. Novamind offers a full spectrum of implants and prosthetic solutions that accommodate any clinical need in modern implantology. We successfully supply highly demanded dental implants types called internal hex, tissue level, bone level, and active conical connection. Our EU production unit and product quality is appreciated worldwide. Dental implants and dental restorative solutions produced maintaining all the standards of EU medical device regulatory. Products are manufactured in Athens, Greece, and distributed worldwide with more than 1 million happy restorations. If you want to know more about Novamind, kindly check their website. And finally, don't forget to follow us on our social media platforms, Facebook, Instagram, and YouTube. So Dr. Wael, it seems that all is fine. We don't have any question. I would like to thank you so much for your time and for sharing your knowledge and experience with us. It seems that Dr. Wael has a problem with internet connection. So I would like to thank you everyone for joining us tonight and thank you Dr. Wael for this nice presentation. We are looking forward to organizing more webinars with you in the future, inshallah. Thank you so much everyone and have a nice day.